گوں لبزانک ءَ ہمگرنچی۔ رحمان مراد۔ من ادا انگریزی ءِ گالبند کمٹمنٹ ءِ جند ءِ وتی لبزی مانا ءُ بزانت ءِ بارہ ءَ شمئے دیما گپ نہ جناں ءُ چہ ہمیشی ءَ در کتگیں ایندگہ بازیں ماناہانی بارہ ءَ نیکہ گپ جناں۔ اے واسطہ کہ من دلجماں کہ گوں وانگ ءُ زانگ ءَ بندوکیں مردم ایشی ءِ بارہ ءَ شری ءِ سرا زاننت۔ من تہنا ایشی ءَ شمارا سہی کناں کہ مئے گورا اے گالبند کجام ماناہاں زورگ بیت۔ من پمیشکا گوشت مئے گورا کہ اے گالبند مئے زندگی ءِ بازیں تک ءُ پہناتاں کارمرز کنگ بیت انت۔ چوشکہ مئے راجکاری ءِ پڑ انت، دینی تک انت، کار ءُ بیپار انت ءُ ہمے وڑا مئے لبزانک انت۔ بلے گیشتر ہمے گندگ بیت کہ ابید مئے لبزانک بزاں ادب ءَ اے کمٹمنٹ آدگہ درستیں تک ءُ جاگہاں ہما کارانی حساب ءَ گوں جوانی ءَ زانگ، مارگ ءُ کاربندگ بیئگا انت۔ ءُ اے تکانی تہا ایشی ءِ کاربندگ ءِ یک بندرے ہمیش انت کہ گوں ہمیشی ءِ سر ءِ اوشتگ ءَ آہانی نپ ءُ تاوان بندوک انت ءُ ہمے نپ ءُ تاوان آہانی زندگی ءِ وشحالی ءُ واری ءِ مانزمان انت۔ بلے مئے لبزانک ءَ تنیگا مئے دلاں اے چیز مان نہ کتگ کہ بزانیں کہ ابید ایشی ءَ وتارا زندگ دارگ نہ بیتگینے۔ ما وتی دل ءَ جزمیں کہ شاعری ءُ شعر بیت کہ نہ بیت، آزمانک بیت کہ نہ بیت، زندگی و گوزی۔ ءُ اے گپ رد ہوں نہ انت کہ واقعی زندگی و گوزیت۔ اے دگہ گپے کہ زندگی چون انت ءُ ایشی ءِ مانا ایشانی کرا چی انت ءُ لبزانک ءَ گوں ہور زندگی چون انت ءُ ایشی ءِ گوزگ کجام انت۔ وہدے کہ ما وتی بلوچی لبزانک ءِ تہا کمٹمنٹ ءِ گپ ءُ بحث ءَ کنیں، گڑا اے درگت ءِ بیوکیں گپ گیشتر لبزانک ءِ نگدکاری ءِ بہر ءُ تہر ءِ گپ زانگ بنت۔ پمیشکا مارا وتی نگدکاری ءِ تہر ءِ گپ ءِ زانگ تہرا اے گالبند ءِ کار چارگ کپت انت کہ بلوچی لبزانک ءِ نگدکاری ءَ ایشی ءِ بارہ ءَ کجام کجام کارانی گپ ءَ جنیں۔ اگاں اے درگت ءَ بلوچی نگدکاری ءِ تہا مارا بازیں نکانے دست مہ کپیت، گڑا دومی راہ ہمیش بیت کہ ما وتی لبزانک ءَ گوں بندوکیں مردمانی ہمگرنچی ءِ کار ءَ بچاریں۔ مئے گورا وت گوں بلوچی لبزانک ءَ مردمانی ہمگرنچی زانگ بنت۔ وتی گالبندی مانا ءِ لبز بزاں کمٹمنٹ ءَ را ما بندوکی ءُ ہمگرنچی ءِ مانا ءَ زورگ ءَ ایں۔ کمٹمنٹ ءِ اے بلوچی مانا بلوچی ءِ نوکیں لبزانک ءِ نوکیں نگدکاری ءِ داتگین انت ءُ بلوچی ءِ نبشتہ بیوکیں نوکیں نگدکاری کم، سک باز کم وتی جند ءِ کلاسیکل راہ ءُ راہبندانی نگدکاری انت، ہمے وڑا کمتر عربی ءُ فارسی انت، اے گیشتر انگریزی ءُ اردو نگدکاری کنگ ءِ راہ ءُ راہبندان انت۔ ہندی نگدکاری ءِ راہبند نہ انت۔ البتہ وہدے کہ مردم سید ہاشمی ءِ لبزانکی گپ ءُ تراناں کہ گندیت، آئی ءِ گورا بلوچی نگد ءِ چکاس ءَ فارسی لبزانک، عربی لبزانک ءُ ہمے وڑا بلوچی زبان ءِ راہبندانی تراناں مارا ہندی سنسکرت ءِ نگدی تران گندگ ءَ کاینت۔ وہدے کہ دومی نیمگ ءَ بلوچی ءِ نگدکاری انت، چہ وتی بندات ءَ گوں راجکاری لیکہ ءُ ایجنڈاہاں بندوک انت۔ پمیشکا چہ ایشی ءِ نیمگ ءَ آورتگیں گالبند کمٹمنٹ وتی مانا ءُ کار ءِ حساب ءَ گیشتر راجی چست ءُ ایرانی، راجی ایجنڈاہانی پلہ مرزی ءَ کنان ءَ گندگ بیت۔ چوش کہ بلوچی لبزانک ءِ اولسری روچانی سروکیں نگدکار گیشتر بلوچ ءِ راجی کارانی بندوکیں مردم انت کہ انگت ءُ اے روچاں ہوں انچیں مردم انت کہ آ گوں بلوچی لبزانک ءَ وتی راجی جیڑہ ءُ جنجالاں گیشینگ ءِ لیکہ ءِ سرا کار بند انت۔ پمیشکا چہ اے تک ءَ اتکگیں گالبند بزاں کمٹمنٹ، انچو کہ ساری ترا گوشت کہ گیشتر راجی ایجنڈا ءُ لیکہانی کاراں دیما برگ ءِ مانا ءِ پلہ مرز انت۔ پمیشکا مئے گورا اے گالبند وتی لبزانکی لوٹانی بدل ءَ پولیٹیکل مانا ءَ کار گرگ بوگ ءَ انت۔ پدا مئے راجکاری جہدانی یک جیڑہ ایش انت کہ ما گوں یک دومی ءِ راجی لیکہاں بازیں بنگپاں دلجم نہ ایں ءُ ہمے ردا یک دومی ءِ کمیٹڈی ءِ کار جہد ءُ مانا ہوں دلجم نہ ایں۔ ءُ ایشی ءِ سوب ءَ گالبند کمٹمنٹ ایوکا وتی لبزی وڑ ءُ پیم ءَ سر اتکگ، بلے وتی مانا ءُ کار ءِ حساب ءَ مان گیشتگ ءُ چہ ہمیشی ءِ زور ءَ مئے بلوچی لبزانک ءَ ہوں گالبند ءَ چو راجکاری ءِ رنگیں مانائے کشتگ۔ آئی پیما کہ ہر کس ایوکا وتی جند ءِ، وتی گل ءُ وتی ہمراہ ءُ ٹولیانی لبزانکی کاراں گوں بلوچی لبزانک ءَ بندوکیں ہمگرنچی یا کہ کمٹمنٹ گوشگا ایں۔ ءُ ہمے درستانی گورا گوں لبزانک ءَ ہمگرنچی یا کہ کمیٹڈ بوگ ایوکا یک ذمہ واری یا کہ یک اگدہ ءِ بار ءِ زورگ ءُ ہمیشی ءِ کار ءُ آسراں پورا کنگ، سرجمینگ ءِ مانا ءَ گندگ بیت۔ مانا ہمے بوت کہ درچتگیں کارے بزاں ایجنڈہ ءَ وتی گڈسراں برگ ءُ توام کنگ ءُ ہمے پیش دارگ کہ من وتی ذمہ واری پورا کتگ ءُ وتی کار کتگ۔ پمیشکا بلوچی لبزانک ءِ تہا چوشیں بازیں زانتکاریں سروک است انت کہ گوں زانتکاریاں مروچی بلوچی لبزانک ءَ جوانیں رنگے ءَ دیمرئی دات کن انت، بلے ما گندیں کہ گیشتریناں ایوکا وتی بوج ءُ کار سرجم ءُ نیم بندگ کتگ ءُ وتی کمٹمنٹ ءِ سرا اوشتگ ءِ مانا پورا کتگ ءُ وتی دست پہک ءَ کش اتگ۔ نوں اگاں مروچی ہم ما وتی ہمے کمٹمنٹ ءِ رواجی مانا ءَ زوروک بہ بئیں، گڑا الم انت کہ مروچی ہوں لبزانکی کار ہمے گالبند بندوکی یا کہ ہمگرنچی ءِ مانا ءِ چپ ءُ چاگرداں نیست انت۔ ءُ اے مانا ءِ زورگ ءَ منا دگہ نمنی نیست انت، بلے البت من یک جستے ءَ لاچار باں کہ شریں منا بگوش کہ چد ءُ ساری ہوں اے گالبند ءِ ہمے مانا انت ءُ آہان انت ءُ انوں ہوں اگاں ہمے مانا ءَ زورگ بہ بیت، گڑا آخر ایشی ءِ فائدہ، ایشی ءِ آسر چی انت ءُ چے بوگا انت؟ ءُ اصلا منی گپ اش انت کہ او اے فلسفہ ءِ زبان زانتی ءِ تک ءَ ہوں جیڑہ انت کہ ماں جہان ءَ ہرچ وڑیں کار ءُ کردے کہ بوگا انت، درستیں کارانی شاہ ءُ لمب تچک ءُ سیدھا رونت، گوں وتی لبزاں سک بنت ءُ پدا ہمک لبز ءِ روتگ ءُ ہنڈال وتی وتی زمین، چاگرد، دودمان، مردمانی تب ءُ زند گوازینگ ءِ راہ ءُ راہبنداں مان بنت۔ پمیشکا وہدے یک لبزے ہما بزانت ءُ مانا ءَ کہ مشہور کنائینگ بیت، گڑا مردمانی ہوں کار ءُ کرد ہما مانا ءِ کرد ءُ دواراں بنت۔ نوں پمیشکا من لبز کمٹمنٹ ءِ واسطہ بندوکی یا کہ ہمگرنچی ءِ لبز ءَ کارمرز نہ کناں۔ اے واسطہ کہ گوں اے لبز ءَ گوں مردماں لہتیں انچیں کار بندوک کتگ کہ گوں ہمے کاراں ایوکا مردمانی پجار زانگ دنت، چوش کہ پلانی گوں لبزانک ءَ بندوک انت، بزاں کہ لبزانک ءِ پڑ ءِ مردم انت، یا کہ پلانی گوں شاعری ءَ ہمگرنچ انت، بزاں کہ لبزانک ءِ پڑ ءَ گوں شعر ءُ شاعری ءِ تہر ءَ گون انت۔ ما ایوکا ہمے گندیں کہ ہمے پڑانی مردم بس گوں وتی ہمے کار ءَ کن انت۔ چندے وہد ءُ زمانگ ءَ پد وہدے کہ کمے زانگ بنت، گڑا پدا نند انت، چوش کہ ہمے لبز بندوکی یا کہ ہمگرنچی کہ است انت، آہاں پورا کت ءُ پیش داشت۔ گوں ہمے رنگیں بندوکی ءَ ما ہمے گندیں کہ مئے لبزانک وتی سرجمیں رنگ ءَ دیمرئی کنگ ءَ نہ انت ءُ لبزانکی مردم ہوں گوں وتی تک ءُ تہراں۔ نوں ہمے جاگہ بیت کہ ما پہ اے چارگ ءَ لاچار بیں کہ لبزانک ءِ تہا کمٹمنٹ یا بزانیں ءُ ایشی ءِ مانا ءُ بزانت ءَ در بگیجیں۔ بگندئے گوں ہمے نوکیں ماناہاں بازینے اناں بکنت، بلے گوں وتی کار ءَ کمیٹڈیں مردم چو سید ہاشمی ءِ پیما گوشیت، اگاں کارے کہ سر داں سر گناہ انت، پہ لال ءِ ہاترا کرتگ ثواب انت۔ من لبزانی گوں وتی چاگرد ءُ دودمان ءِ تہا ردوم زورگ ءُ یک بوگ ءِ گپ جت۔ نوں کمٹمنٹ اوں یک انگریزی لبزے، اے اوں شما بزانت کہ اول سرا سارتر ءَ کارمرز کتگ، پمیشکا ایشی ءِ شرتریں مانا، ایشی ءِ پژدر ءِ موسم ءُ ایشی ءِ روح ءِ سلہیں رنگاں ہما شرتریں مارنت ءُ زاننت کہ اے لبز ءِ جند ہماہانی انت۔ ما کہ وہدے کمٹمنٹ ءِ لبز ءَ گوشگ ءَ ایں، گڑا ما ایشی ءَ بندوکی یا کہ ہمگرنچی ءَ گوں ہمدپ کناں گوشگ ءَ ایں۔ بزاں کہ مئے کرا لبز و کمٹمنٹ ایں، بلے مانا بندوکی یا کہ ہمگرنچی ئیگ انت۔ و ہمے سبب انت کہ لبزانک ءِ درگت ءَ مئے لبزانکارانی کار کمٹمنٹ ءِ بدل ءَ بندوکی بزاں ہمگرنچی ءِ کار انت کہ ٹک ٹک ءَ بوگ ءَ انت۔ بلے بچار و سما کن کہ اے کارا کہ لبز کمٹمنٹ ءِ وتی جند ءِ مانا ءَ گوں ہمدپ انت، ایشی ءِ روچ و اندری مارشتاں گوں ہمرنگیں یک ہبرے مئے بلوچ راج وتی زبان، دود و رسماں است انت کہ اگاں ہمیشی ءِ پاسداری مہ بیت، گڑا بلوچ ءَ را کس بلوچ نہ گوشیت۔ آئی ءِ بلوچی سرجم بیت نہ کنت، دانکہ ہمے ہبر ءَ وتی زند ءَ گوں بندوک مہ کنت۔ و ہبر اش انت کہ تاسے آپ صد سال وفا۔ مئے گپ انگریزی ءِ کمٹمنٹ ءِ تہا یک مزنیں گستائی ایش انت کہ در قوم بزاں انگریزانی کرا کمٹمنٹ بوگ یک جوانیں چاگردی کردے، بلے بلوچ ءِ گورا اے وفاداری آئی ءِ بلوچ بوگ ءِ مانزمان انت۔ آئی ءِ راجی سرچمگ ءِ بزاں قومی تعمیر المی بہرے، گڑا وا انگت گیش باید بیت کہ بلوچ ءِ زندمان ءِ ہمک تک ءُ پہناتاں، ہمک گام ءَ ایشی ءِ پاسداری بہ بیت، دانکہ مئے بلوچی گار مہ بیت۔ بلوچی ہما وہد ءَ است بیت کہ ما بلوچی ءِ است کنوکیں چیزاں بہ پاریزیں ءُ آ انچو گوں پاکدلی ءُ بے عوض ءُ مز ءَ بہ سنبھالیں، انچو کہ ما وتی جند ءِ سر ءُ ساہاں سنبھالیں۔ ءُ ہما چیز کہ داں ابد بلوچ ءَ است کت کنت، آ بلوچ ءِ بلوچی لبزانک انت، آئی ءِ بلوچی زبان انت۔ ءُ ما کہ لبز کمٹمنٹ ءِ مانا ءُ کار ءِ درگت ءَ وتی زندمانی ءِ گوستگیں دوراں چاریں، گڑا مارا وتی راجی زندمان ءِ تہا گوں ایشی ءَ وفا کنگ ءُ پاسداری ءِ دود ہوں گندگ ءَ کیت۔ آ توری راجکاری ءَ نواب بابو نوروز خان ءِ بہ بیت، یوسف عزیز مگسی ءِ بہ بیت، باقی بلوچ ءِ بہ بیت، شے مرید ءِ بہ بیت، یا کہ بلوچی ءِ نوکتریں لبزانک ءِ پڑ ءَ سید ہاشمی ءِ بہ بیت۔ اے درستیں زند ءُ ظاہریں مثال منی راج ءِ دود ءُ ربیت ءُ سنت انت۔ نوں وہدے کہ اے درستیں ءُ گپ ءُ ہبر، درستیں درور ءُ چار ءُ تپاس ءَ پد من کہ انگریزی ءِ کمٹمنٹ ءَ را مانا کنگ بلوٹاں، گڑا من ایشی ءَ بندوکی ءُ ہمگرنچی کت نہ کناں، بلکیں ایشانی بدل ءَ من ایشی ءَ ندر ءُ کولیگی، قربان بوگ، وتی درستیں ذاتی آسودگی ءُ آسراتیاں پہ ایشی ءَ یل کنگ، چو شے مریدی کنگ، شیدائی بوگ، یا کہ چو صوفیاں باز ءِ تہا یکین ءَ گندگ ءُ یک ءِ تہا بازین ءَ گندگ، استخراجی ءُ استقرائی رہبنداں کپگ ءُ پہ وتی کتگیں عہد ءِ ہر چیز ءِ سگ ءُ اوپار ءَ گوں کندگ ءُ وژدلی کشگ، کمٹمنٹ یا کہ کمٹڈی ءِ درگت ءَ اے ہما گپ انت ءُ راہ انت کہ اشانی دیم ءَ قہرانی قہر اوں کپ انت۔ انگرانی انگار ریجنت ءُ پچ انت، ساہ ءُ نفس بند کنائینگ بنت۔ دیوان ءُ مجلس پیچان انیگ بنت۔ دژمن ءُ بہتام بندگ بیت ءُ اے امروز چو دوزہ ءَ کنگ بیت۔ تاسے ءِ آپ ءِ عہد ءَ گوں وفاداروک، کمٹمنٹ داروک ءُ کمٹڈیں عاشق گوں وتی عاقبت گندوکیں بسراں اے درستیں عذاباں گوں پکیری تمبل ءَ سگ انت، مار انت ءُ اکلانی اوپار ءَ گوں امیتاں کش انت۔ ہمے گپانی رد ءَ وہدے کہ مرچی بلوچی لبزانک ءُ کمٹمنٹ ءَ چارئے، گڑا جاورھال گیگ ءُ وژدل گندگ نہ بنت ءُ اے نگیگی ءُ بے وژدلی مرچی اوں نہ انت۔ اے چہ ہما روچ ءَ گون ءُ گیش بوان انت کہ چہ ہما روچ ءَ کہ بلوچی لبزانک نوک نوک ءَ نبیسگ بوگ ءَ بوتگ۔ ہما زمانگ ءَ سید ہاشمی ءَ گوں امیت وتی لانک بست ءُ گوشت کہ من نا امیت نیاں، ہمراہانی ڈکال انت۔ ہمے ڈکالی انت کہ گیش بوان، گیش بوان، دانکہ مروچیگیں عہد ءُ زمانگ ءَ واجہ صبا دشتیاری ءِ ہبیل آتکگ ءُ سر انت کہ گوشیت، بلوچی ادب ءِ تہا گیشتر امبار مل انت۔ ہمے دلریشی ءِ اوپار امان اللہ گچکی ءَ ہوں در کتگ کہ بلوچی بنداتی زمانگ ءِ وتی نبشتانکے ءِ تہا گوشیت کہ مروچاں بلوچی ادب ءِ تہا انچیں انچیں نکان ءُ نبشتہ آگا انت کہ آ کس نہ زانت کہ پت ءُ مات اش کئے انت۔ ءُ اے ہوں ہمے ڈکالی ءِ در انت کہ ما مروچی لاچاریں کہ انگت ادب ءُ کمٹمنٹ ءِ سرا نشتگ ءُ سبق دئیں، بلے پدا ہم اے ہوں گنج انت کہ مروچی بلوچی لبزانک ءَ گوں جوان ءُ ہراب ءِ جیڑہ ءَ یک کر بدارئے، نبشتہ بوگ ءِ حساب ءَ مزنیں کساسے ءَ بوگ ءَ انت۔ یک برے چیزے بہ بیت، شر ءُ ہراب ءِ درچنگ دیر نہ جنت، بلے ما گوں وتی لبزانکی بے کمٹڈی ءُ پہ لبزانک ءَ بے ندریگی ءَ اے اندازہ ءَ جوانی ءَ جت کنیں کہ چہ ہمیشی ءِ نہ بوگ ءَ بلوچی لبزانک وتی نیم کرنی مدت ءَ برز ءِ زمانگ ءِ تہا بوگ ءَ پد ہم انگت ءَ وتی بازیں تک ءُ تہراں ہمے نیم سرجم انت۔ ءُ ہمے نیم سرجمین ءِ تہا مئے بازیں لبزانکی بنگپ ہم نیم بندگ انت کہ دل ءِ پر ءَ گوں وتی بلوچی لبزانک ءِ نیم ءَ نادلگوش انت۔ ایشی ءِ بدل ءَ اگاں ما اول سرا لبزانک بزاں لٹریچر ءُ ادب ءِ جند ءِ زور ءُ ہاٹی، ایشی ءِ پاور ءَ بزانتین انت ءُ اے کار بہ پہمتیں کہ چو ایدگہ جنز ءُ تحریک ءَ، چو ایدگہ آشوب ءُ لیکہی مٹاہگ ءُ بدلیاں لبزانک ہوں مئے زندگی ءِ تہا بازیں کارے کت کنت، بازیں مزن مزنیں آشوبے پاد کت کنت۔ گپ ءِ بندر اش انت کہ انسان چوش کہ وتی زندگی ءُ کتہ کاری ءِ تجرباتی زندے ءِ گوازینگ ءُ گندگ ءِ منوک ءُ ہیلدار انت، آ گوں ہما کاراں وتی زندگی ءَ زوریت، ندریگ کت کنت کہ اول سرا ہما کار ءِ جند ءِ ارزشت ءُ آئی ءِ کارپداں بہ گندیت ءُ بزانت۔ آ پمیشکا زہم ءَ دوست داریت کہ زہم ءِ بستار ءَ واکوب انت۔ تیر ءُ تپنگانی سرا شعر جنت کہ اشانی کارے چم ءَ وت دیستگ انت، بلے دومی نیمگ ءَ وتی لبزانک ءِ بارہ ءَ مئے نزانگ ءِ جند وت مارا چہ مئے لبزانک ءِ دوسری ءَ سندیت ءُ ما گندگ ءَ ایں کہ بلوچی لبزانک مرچی بلوچ ءِ زندگی ءِ اول سری کاراں شمار نہ انت، بزاں کہ آئی ءِ ترجیحاتاں گوں نہ انت، بس ایوکا دیوان ءُ مجلسی چیزے۔ وہد ءِ گوازینگ ءِ کارے ءُ اے وڑیں کاراں گوں بس ہمے بے کمیٹڈی بیت انت۔ انچو کہ ساری ترا گوشت کہ بندرا کمٹمنٹ ءِ جند بن اصل ءَ وتی جند ءِ ذات ءُ زندگی ءَ عہد کنگ انت۔ وہدے کہ زندگی ءَ عہد کنگ بیت، گڑا ایشی ءِ مانا اش انت کہ گوں زندگی ءِ ہر تک ءُ پہناتاں بندوکیں کار ءُ چست ءُ ایراں وتارا ندریگ کنگ ہم بیت انت۔ ءُ ہمے ندر ءُ قربان بوگ ایندگہ چیزانی ہمراہی ءَ بلوچی لبزانک ءِ ارزشت ءُ بستار ءَ رژنا کنت۔ ءُ لبزانکار، لبزانکار ءَ وتی چاگرد ءُ دودمانانی زند ءِ دیمروی دیوک ءُ اے زندمانی ءَ ابدمان کنوکے زانت۔ پمیشکا پہ آئی المی بیت کہ وتی زندگی ءِ اول سری کاراں لبزانکاراں ہوں جاگہ بدنت۔ ءُ نوں لبزانک ءِ جند وتی کراماتاں پیش دارگ ءَ لگیت، بلکیں لبزانک وتی دوستدار ءَ یک کار راہبند بزاں نظامے ءِ تہا کاریت کہ گوں اے لبزانکی کار راہبند ءَ لبزانک ءِ درستیں تک ءُ تہرانی راہ ءُ راہبند ءُ آنی دیمروی ءِ دگ ءُ کشک ہم جوانی ءَ گندگ بنت۔ ءُ ایشی ءَ بزان کہ کمٹمنٹ بوگ ءِ کرد ءِ مستریں ءُ شرتریں کار ایش بیت کہ بلوچی لبزانک وت ظاہر ءُ دراہیں حساب ءَ درستیں بلوچانی بیت انت ءُ پہ ایشی ءَ درستیں لبزانکارانی جہد ایوکا ہمے امیت ءِ سرا بیت کہ کئے بلوچی لبزانک ءَ لبزانکی راہ ءُ راہبنداں دیمروی دات کت کنت۔ انچو کہ ساری ترا شمارا گوشت کہ من کمٹمنٹ ءَ را تاسے آپ 100 سال وفا ءِ مانا ءَ زیراں۔ اے مانا ءَ زیرگ ءِ منی بندری پیشدارگ اے کار انت کہ اے دود بلوچ ءِ زندمانی ءِ تہا چہ بن ءُ بیہ است انت۔ ایوکا مارا لبزانکاراں ایشی ءَ را پہ وتی بلوچی لبزانک ءَ کار گرگی بزاں امپلیمنٹیشن کنگی انت۔ ءُ اگاں راجکاری ءِ راہبند ءُ ماناہاں ما ایشی ءَ را زورگ ءَ گیشتر تاہیر گپت کنیں، گڑا ایش اوں جوان انت کہ ما وتی لبزانکی ایجنڈا ءُ کار ءُ لیکہ اشکت کتیں کہ بلوچی لبزانک ءِ دیمروی البتہ اے درگت ءَ لبزانک ءِ راہبنداں ایشی ءِ پاسداری الم بیت انت۔ لبزانکی کار گوں بلوچی لبزانک ءِ لبزانکی دیمروی ءَ بندوک بہ بیت، بلوچی زبان ءِ دیمروی ءَ گوں بندوک بہ بیت۔ اے درست ہما وہد ءَ بوت کن انت کہ دنیا ءِ لبزانکی دیمرویانی ہمراہی ءَ ما ہوں وتی ہستی ءُ راجی لبزانکی لیکہ ءَ گوں جہان ءِ نوک نوکتریں لبزانکی لیکہاں گوں ہمدپ بہ کنیں ءُ یک رندے پدا بہ چکاسیں ءُ لبزانکی لیکہ ءِ ردا است ءُ رواجی ءُ اشکتگیں وتی بلوچی لیکہ ءَ کامن سنس ءِ بنشت ءِ سرا انت۔ ایشی ءَ را مروچیگیں عہد ءُ دور ءِ لوٹ ءُ لبزانکی نگدکاری ءِ سائنسی راہ ءُ راہبنداں گوں اگاں کنگ ءَ شاتکام بیت ءُ ابید چہ تاسے آپ ءُ 100 سال ءِ وفا ءُ کمٹمنٹ ءُ عہد ءُ اقرار ءُ ہزاری کول ءُ سوگنداں بلوچی لبزانک چہ وتی مرچیگیں جاورھالاں دیمترا سفر کت نہ کنت۔ ماہتاک بلوچی کوئٹہ، 2015۔ History Maker.